لڳے، شریکاں شراکت توں مار چھݙیا، بوہے توں نکلدے کوں فیر ماریا، مر ڳیا۔ آئے کر کے رووݨا لیا، او کجھ افسران ساݙے دوست مل کے اس دی ماں کوں پرچاݨ ڳئے۔ او جیڑھی پتر مرائی ٻیٹھی ہئی، انہاں آکھیا جی بڑا ارمان ہے، کتنا ہک پرچاویے۔ ہک ماں دے دل دی آواز سݨدے ہو، ماں کی آکھیا؟ ماں آکھیا، صبح میں بادشاہ ہم، ہݨ میں فقیر ہو ڳئی ہاں۔ شرما کے ہائے کریم۔ علی اکبر دا مسائل ہونا، صبح بادشاہ ہم۔ ہائے کر کے روݨ لیا، حضرت عباس دی ماں دی قسمت چنڳی آ، پتر دے نال ہی مر ڳئی۔ ہے کوئی ماتم کرݨ والا؟ جس دا سہرا میں برآمد کرواواں، او 1600 میل اکبر دے ساتھ۔ مرحبا، سجاد نوں آہدے آئے، مولی نوں آکھ اکبر دا سر ہٹاوے۔ آ میری شام دی تھکی ہوئی سائیں۔ ہس ہس کے آہدا ہا، اے جیڑھی اوکھی پئی ٹردی ہے، اس دا پتر میں ماریا ہے۔ اللہ ہائے قبول کرے، او سوہݨی ہائے کر کے روݨ والا۔ ہس ہس کے آہدے آئے، جیڑھی اوکھی پئی ٹردی، اس دا پتر میں ماریا ہے۔ جیڑھی ٻہہ کے پئی ٹردی، بڑا سوہݨا پتر ہائے حسین دا علی اکبر۔ علی اکبر بادشاہ دے ناں دی وی سبیل لائی کرو مسلمانو۔ ہر شہید دے ناں دی سبیل لائی کرو، اے سارے تسے، اے سارے پیاسے کربلا آلے۔ علی اکبر دی وی بڑی پیاس، میں تاریخ وچ پڑھیا ہے۔ حضرت علی اکبر جدوں 36واں ودعہ جیڑھا سݨدے ہو، 36 ودعے بابے نال کیتے نے، آخری ودعے دی بات ہے۔ آخری ودعے تے بابے دے سامݨے ہتھ بلند کر کے ٻول نہیں سڳے، بابا۔ اشارہ کر کے آکھیا، بابا پاݨی۔ جا جوانا، نماز شب جے تیرے حصے چ ہے، فجر تیرے حصے چ ہے، اس لیے جملہ یاد کر لیا کر۔ صرف اشارہ یاد کر لیا کر، تیری عبادت مصلے تے ہو جائے گی، او وی اکبر نوں رووݨ دی عبادت۔ حسین ابن علی فرمایا، اکبر گھوڑے توں لہو۔ علی اکبر گھوڑے توں لتھن، فرمایا، نیڑے آ۔ علی اکبر نیڑے آئے۔ فرمایا، اکبر منہ کھول۔ علی اکبر نے منہ کھولیا، یا حسین، میرے مولا نگاہ رکھیا ہے، تہاݙے پتر دا پرسہ ہے۔ علی اکبر دا مصائب شروع ہووے، شام والے وی آ جاندے ہن، کربلا والے وی آ جاندے ہن، مکہ مدینہ والے وی آ جاندے ہن۔ حسین دے ویڑھے دی قیمتی ترین شے اکبر دی جوانی۔ تڑپ کے آہدے، منہ کھول اکبر، منہ کھولے۔ حسین اپݨی پاک زبان علی اکبر دے منہ چ رکھی ہے۔ اولاد والا مجلس اوکھی برداشت کرے گا۔ تڑپ کے اکبر پچھے ہٹیا، متھے دند لا کے آہدے، بابا میرا آخری سلام۔ حسین ہتھ نپ کے آہدے، اکبر کوئی ڳل تاں ݙسی جا۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، بابا تہاݙی زبان تاں میرے نال وی ڈھیر خوش ہے۔ اے کوئی ماتم کرݨ والا؟ حسین وطن نال منہ کر کے آہدا، اماں زہرا، ہر کوئی مینوں آہدا ہے میں پیاساں، حسین کینوں ݙسے میں وی پیاساں۔ آباد رہویں، آباد رہویں، حق ادا ہو ڳیا علی اکبر۔ مرحبا، مرحبا، انج رووو جیویں ٻڈھڑی ماں جوان دی لاش تے روندی ہے۔ ہائے کر کے رووݨ آلیا، علی اکبر دا ٹرنا آسان معاملہ کائی، نہ پوری تیاری، نہ پوری شہادت، ہک ٹکڑا۔ نہ پورا سال پنی دا ہے مولا علی اکبر پڑھݨ واسطے، پورا سال۔ دکھ چھوٹا نہیں۔ ہوندے ہوسن مضمون پڑھݨ آلیاں واسطے۔ اے دکھاں دی کہاݨی ہے بھائی، اے خون دا دریا ہے۔ ایسے سارے نال لوݨ تے تاں پار ہوندا ہے۔ سارے نال اس خون دے دریا وچ لوݨ پڑھݨ سݨݨ آلے تے تاں اے دریا پار ہوندا ہے، کیونکہ سوہݨا اتنا ہا۔ دی بھا نکلی ہے۔ میرا تہاݙے تے سوال ہے، وت کوئی وی نہیں ماریا اکبر نوں؟ اتنا ماریا نے مس لہندے نوں، پیو ٹر کے آ ہی نہیں سڳیا، حسین کونیاں دے بھار ٹردا آیا۔ میرے جوان جوانیاں ماݨن، حسین دے علی اکبر دی لٹی جوانی دا صدقہ۔ فرمایا، اکبر، آ بابا گھوڑے تے چڑھاوی۔ یا سنیا باغ اچ ابوالفضل عباس نے ہتھ پایا، حسین علی اکبر دے گھوڑے دی رکاب وچ ہتھ رکھیا۔ رکاب او جا ہے جتھے سوار اپݨے پیر رکھدا ہے، قدم رکھدا ہے۔ ہائے کر کے روݨ آلیا تڑپ کے فرمایا، اکبر، چڑھ آ، لحظے دا مہمان چڑھاوݨ آئی۔ علی اکبر دی نگاہ پئی ہے، ہر بی بی خیمے دے در تے، ہر بی بی خیمے دے در تے علی اکبر دی روانگی پئی ویندی ہے۔ ہر بی بی the صلاح ہے، حالی اکبر آل ٹرے، پھر ساریاں بیبیاں اکبر دے گھوڑے آل تے۔ جے پالݨ آلی ماء سہہ ڳئی، ہائے ہائے ہائے۔ جے پالݨ آلی ماء سہہ ڳئی، اسی وی سہہ جاسائیں۔ اکبر آہدے، بابا ہتھ ہٹا لو، میں پیر کیویں رکھاں؟ تلے او ہتھ ہے جس نوں ماء چکیاں پیہ پیہ پالیا۔ ہائے کرݨ آلیا، تڑپ کے حسین آہدے، اڄ اکبر نہیں، اڄ میرا نانا بݨ کے چڑھ آ۔ شیعہ سنیاں، علی اکبر رکاب وچ پیر پایا ہے، ساریاں توں پہلے اوہی دوڑی ہے جس 18 سال برقعیاں چ پالیا۔ ماء دا بھڄݨا ہا، او وی دوڑی ہے جیڑھی رلدی، رلدی، رلدی لاہور شہر وچ دفن ہوئی ہے۔ ہائے کرݨ آلیا، پچھوں او وی دوڑی ہے جس دے وال کربلا توں لے کے شام تئیں خون نال رنگین ہن۔ ہائے کرݨ آلیا، پھپھی دی مرضی آ میں چڑھاواں، بھیݨاں دی مرضی آ میں چڑھاواں۔ پہلا ویڑھے چ ٹردا پیا، مگر ساریاں توں پہلے ݙو چھوٹے چھوٹے ہتھ رکاب وچ آئے۔ ہولے ہولے آواز آئی ہے، چڑھ آ، میں مسلم دی دھی چڑھاوݨا ہے۔ رو کے آہدی، ارمان ہے اڄ میرا بابا ہووے ہا۔ آباد رہویں، ارمان ہے میرا بابا ہووے ہا، تیرے ٹرݨ دے مل پوون ہا۔ ہائے کر کے روݨ آلیا، کربلا دا منظر بدلیا۔ ہݨ مینوں رکݨ دی لوڑ نہیں، روندے آؤ، ماتم کردے آؤ، میں ویݨ پڑھاں۔ میں نہیں چاہندا کسے دی دھی نوں راہ شام ہو جاوے۔ اے شام مقدر ہئی آ تے علی اکبر دیاں پھپھیاں تے ماواں دا۔ ہائے کر کے روݨ آلیا، ہر بی بی قرآن پڑھیا، ہر کہیں منظر ویکھیا جیویں حضرت عباس ویکھیا۔ واڳ چھٹ ڳئی، سروں پہلی ویری عمامہ لہایا۔ حسین دی کنڈ مگر کھلو کے عباس آہدن، اکبر گھوڑا ٹور، اکبر گھوڑا ٹور، متاں میری کوئی بھیݨ مر جاوے، میری ذاکری دے اوکھے ویݨ ہن۔ اکبر واڳاں چائیاں، حسین قدم چایا۔ علی اکبر گھوڑے نوں ایڑ ماری ہے، حسین عمامہ لہایا۔ علی اکبر دا گھوڑا ٹریا، بیبیاں پتھراں دا ماتم کیتا۔ ماتمی جواناں، اکبر دا گھوڑا تیز ہویا، حسین آہدا، زمین میرے پیراں ہیٹھوں ہٹ جا۔ اکبر دا گھوڑا اتنا تیز ہویا ہے، حسین منہ دے بھار زمین۔ یا اکبر، اڄ پاݨی ہو ڳیا۔ اے علی اکبر دے مقامی۔ یا اکبر، اڄ صغریٰ ہووے ہا۔ ہتھ نہ بجے، ہتھ نہ بجے زبان تے۔ سیدہ دے اکبر، ارمان اڄ نکڑی بھیݨ ہووی ہا۔ ہائے کر کے روݨ آلیا، شبیر نوں جھڑدا ہر کے ویکھیا ہے، جیویں المال کے رووݨ آلیا۔ حسین تڑپ کے آہدن، اکبر، جاں اللہ دے حوالے۔ آہ کر کے رووݨ آلیا، علی اکبر دا گھوڑا میدان اچ آیا ہے، دور دور تائیں آواز آ ڳیا، اللہ اکبر۔ سید آہدے ارمان، جیویں لڑدا ودا ہیں، اڄ بھیݨ ہووی ہا۔ جوانو، میں علی اکبر دا راݨا پڑھݨا ہے، شالا برداشت کر لو۔ ایݙا سوہݨا لڑیا ہے، ایݙا سوہݨا لڑیا ہے، فوجاں بھڄیاں ہن۔ شامی کوفی آہدن انج نہیں لہݨا، انج مارو جیویں مسلم ماریا ہا۔ کیویں ماریا؟ دھوکے نال مارو۔ قاتل جھاڑیاں نال لک کے ٻہہ ڳئے۔ اے قاتل آہدے، اکبر، توں جنگ ودا لڑدا ہیں، زینب دے خیمے نوں اڳ لڳ ڳئی۔ ماتم کرݨ آلیا، علی اکبر مریا ہے، حسین ہاں وچ نیزہ، نیزے دا لڳݨا ہا، ماواں دے وال کھل ڳئے۔ لہندی جا تے رُنے تے رو رو کے آہدا، بابا جلدی آ۔ علی اکبر دا ماتم۔ سید نہ روسن تاں کون روسی حسین تے اکبر نوں؟ مرحبا، میں لکھ واری آکھاں، آہ کر کے رووݨ آلیا، علی اکبر سدھا نہیں جھڑیا۔ ایݙا ظلم دا پھل آ، علی اکبر گھوڑے دی گردن تے جھڑیا ہے۔ تڑپ کے پیا آہدا ہے، گھوڑا ہݨ پچھاں موڑ، میرا ٻڈھڑا پیو ہے۔ علامہ لکھدن، علی اکبر دے بدن تے 750 زخم لڳیا ہویا۔ آہ کر کے رووݨ آلیا، علی اکبر گھوڑے دے ڳل اچ ٻاہیں پائیاں، شمر اعلان کر کے آہدا ہے، اتنا مارو حسین و اکبر نظر آوے۔ آہ کر کے رووݨ آلیا، قاتل نچدے ہن، حسین اٹھدا تے جھڑدا۔ 9 لکھ لوک کر کے آہدا ہے، کہیں ݙٹھا ہووے میرے اکبر نوں مسجد اقصیٰ۔ بندہ پاسے نال سجاد ہووے۔ آہ کر کے رووݨ آلیا، رو رو کے آہدا ہے، انج نہ لہݨا، جیویں عمر لہایا معراج توں واپس۔ آہ کر کے رووݨ آلیا، ساری مجلس جواناں کاݨ، وین پردے داراں دے حصے دا۔ جیڑھے ویلے شبیر نوں پتر نظر نہیں آیا، حسین خیمے ال منہ کیتا ہے۔ سید آہدے، اکبر دی ماں، مینوں اکبر نہیں پیا لبھدا۔ منگ دعا، مینوں اکبر لبھ پوے۔ ماں خیمے دے اندر قرآن سر تے رکھیا ہے، میدان ال منہ کر کے آہدی ہے، بھاویں اوکھا لتھا ہے، کجھ ٻول اکبر، پیو رل ڳئے وچ۔ آباد رہویں، 2 منٹ دی بقایا مجلس۔ توں ہائے کیتی ہے، تیری نسل آباد رہݨا ہے۔ آہ کر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ، اڄے 15 قدماں دا فاصلہ۔ سید آہدے، اکبر، میری اکھیں دا نور مک ڳیا ہے۔ اکبر آہدے، بابا، جلدی آ، مینوں برچھی کھا ڳئی ہے۔ آہ کر کے رووݨ آلیا، تڑپ کے آہدے، اکبر، توں مینوں بابا، بابا کر کے بلا، میں تیری آواز تے ٹرداں۔ ایسے علاقے آلے اکبر ویݨ کر کے آہدا ہے، جیو میرا پتراں مویا بابا۔ ماتمی نال میری ڳل ہے، اکبر سݙ ماردا ہے، 9 لکھ نچدا ہے، حسین کول۔ سر تے ماتم دا پرسہ تے رو رو کے آہدا ہے، توں اوکھا آیا، تیری لاش ہی اتے میرا سوہݨیاں دا۔ ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ میرا ویر۔ حسین علی اکبر دا سر چایا ہے۔ حسین علی اکبر دا سر چا کے ہاں نال لایا ہے۔ ہائے کر کے روݨ آلیا، تڑپ کے آہدا، بابا، میرے سینے میں ظلم دا طوفان ہے۔ سید آہدے، اکبر آ، جئیں ماری ہے، اوں برچھی کٹھی نہیں۔ سید آہدے، قاتل آہدا آ، میں سݨیا ہے حسین وݙا صابر ہے۔ سید آہدے، اکبر آ، جتھے ہتھ پئے رکھݨے نی رکھ لے، میں پھل کٹھا۔ اڄے پیو دی ڳل نہیں مکی، ہک شتر سوار ہے جیڑھا اٹھ بھڄائی آندا ہے۔ نیڑے آ کے آہدا، السلام علیک یا ایھا المظلوم۔ او دنیا دے ظلم دا نشانہ، 9 لکھ آہدا ہے توں حسین ہے۔ سید آہدے، اکبر گواہی ݙے، میں پترا مویا حسین ہاں۔ ہل ڳئی ہے کربلا، جݙاں آہدا ہے جے توں حسین ہے، میں صغریٰ دا قاصد ہاں۔ یا زہرا، لے آ میرا بیٹا، لے آ زیارت۔ سر تے ماتم دا پرسہ، سر تے ماتم دا پرسہ۔ ہائے کر کے روݨ آلیا، جݙاں قاصد دا نام آیا ہے، اکبر نوں نیزہ گھلیا ہے۔ سید آہدے، بابا کݙ کھول، میری بھیݨ دا قاصد آیا۔ ہائے کر کے روݨ آلیا، حسین آہدا، اکبر آ، تیری بھیݨ دا خط آیا۔ اے کوئی ماتم کرݨ آلا، اے پڑھ لے، صغریٰ دا خط آیا۔ شالا او شیعہ نہ ہووے جیڑھا ماتم نہ کر سڳے۔ حسین پھلی ہوئی سانگ اچ ہتھ پایا ہے، رو کے آہدا ہے، تیرا او ویلے خط ملیا صغریٰ، جݙاں ہو ڳئی رسم تمام۔ کیڑھی رسم؟ سید آہدا ہے، پاس ہراثر قالین اتے تاک در حرا آرام۔ سید آہدا ہے، اے نگری قاتلا، سر تے ہتھ رکھو، میں محرم ویݨ پڑھاں، او ویݨ پڑھاں، جئیں تے علی دیاں دھیاں دی مہر ہے، تائیں تاں پیا آہداں او ماں پیو تھی برباد ویندا ہے، جیندا مر پوے پتر جوان ہے، جیندے پتر دی موت تے گھر چ ہووے اوندی شادی دا سامان۔ کیوں رونیا؟ شاہ چھکݨ لڳا پھل برچھی دا، ہوئے کل مرسل حیران، ودا ملک الموت۔ یا حسین، یا حسین، ہائے کر کے روݨ آلیا، سید آہدا، اکبر آ، بھیݨاں نال وعدہ ہے، تہانوں جیندا ملیساں۔ ہائے کرݨ آلیا، پتر نوں ہاں نال لا کے حسین ٹریا۔ اڄے عالیہ دا خیمہ دور ہئی، اکبر دا سر پیو دے موڈھے توں لتھا ہے۔ پتر نوں ریت تے لٹایا ہے، خیمے ول منہ کر کے آہدا ہے، جنہاں ملݨا ہے اکبر نوں ہݨ جلدی ٻاہر آیا۔ سید آہدا ہے، میرا نہیں بچدا۔ انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہائے حسین دا سوہݨا علی اکبر، رڄ رڄ رووو، جئیں اکبر نوں روݨا ہا، مدینے رہ ڳئے۔